أمير المؤمنين عليه أفضل الصلاة والسلام يقول: لن تستطيعوا لكن أعينوني بورع واجتهاد وعفة، بالقدر الممكن الإنسان يعمل. ما يبقى مكتوف الأيدي، ما عنده عزم، ما عنده إرادة، خصوصا نحن أمام هذه الانحرافات. كل واحد شنو يغير من واقعه يا إخوان، كل واحد يصده بالقدر الممكن. اليوم عندنا نعمة كبيرة، أنا أقولها يعني عندنا نعمة كبيرة، هذا مواقع التواصل الاجتماعي، كل واحد يستغلها يا إخوان. شنو مواقع التواصل الاجتماعي معطلة اليوم عندنا؟ يعني أقل واحد فينا اليوم يمتلك صفحة فيسبوك، يوتيوب، إلى آخره. أفعلها هاي الصفحة، ليش نايمة؟ فعلها في خدمة محمد والي محمد. غيرك شوفه شلون يشتغل، انظر للطرف المقابل شوفه شلون يشتغل. اليوم احنا حربنا إعلامية يا إخواني، انتهت الحرب بالأسلحة والقناصات وهاي السوالف. اليوم حرب إعلامية، الإنسان يربي نفسه، يشتغل، يحاول بالقدر الممكن. هاي الإمكانيات البسيطة لعله يأتي شخص أنت لا تعلم به من خلال نشرك يبوع على فيديو إلك يهتدي. يا علي لو هدي بك رجل واحد خير مما طلعت عليه الشمس. ما تعرف هذا منشورك وين راح يوصل، من يشوفه إلى آخره. بالقدر الممكن.